به نام خداوند بخشنده و مهربان. سلام بینندگان عزیز، بخش نوبتی برنامه خبری پیام نیوز است. در استودیو با شما شهرت رحمت الله. اینک متوجه باشید به سرخط مهمترین خبرهای روز. حزب خلقی دموکراتی تاجیکستان با دزدان مسکو هم دست است. روسیه کار اکثر شوراهای علمی را در تاجیکستان باز داشته است. من بعد دلخواه شهروند تاجیکستان در دلخواه وقت میتواند جریمه بندی شود. تاجیکستان را بارش برف و باران و سردی شدید انتظار است. کرامت شریپوف رهبر حرکت جمعیتی عمومی روسیگی مهاجران مهنتی تاجیک و نایب پرزیدنت فدراسیون مهاجران روسیه در یک نوشته اش که در سامانه این حرکت نشر شده است گفته است حزب خلقی دموکراتی تاجیکستان نه تنها از جنایتکاران تاجیک مقیم مسکو حمایت میکند، بلکه با کمک آنها از مردم پول میستاند و در صدد تأسیس بخش این حزب در مسکو است. او نوشته است نمایندگان حزب خلقی دموکراتی با 2 نفر غارتگر تاجیک که در از خود کردن 9 میلیون روبل 400 نفر کارگران تاجیک بازار مرکزی تجارتی مسکو ناحیه لوبلینا متهم میشوند و در این باره سفارت و کنسولگری تاجیکستان هم اطلاع دارند همکاری مینمایند. این 2 نفر که از آنها حاجی حاکم بک و حاجی دولت جانوها نام برده می شود با اطلاع کرامت شریپوف از مهاجران کاری تاجیک نه تنها هر روز 700 روبل حق و ماهانه 25,000 روبل برای اجاره عربه می گرفتند، بلکه برای حزب خلقی دموکراتی تاجیکستان نیز از هر مهاجر ماهانه 3,000 روبل جمع آوری می کردند. سبب از جوابگری آزاد شدن این 2 نفر را هم راهبر مهاجران تاجیک در آن می‌بیند که حزب خلقی دموکراتی یعنی حزب حاکم تاجیکستان که رهبرش امامعلی رحمان است از این جنایتکاران به عوض همان اعضا حقی پشتیبانی می‌کند. رهبر نمایندگی حزب خلقی دموکراتی تاجیکستان در مسکو نفر با نام سعیدبگ میرزایف برگزیده شده است، در حالی که کرامت شریپوف میگوید طبق قانون‌های روسیه باز کردن نمایندگی حزب‌های کشورهای دیگر در قلمرو روسیه ممنوع است. خود کرامت شریپوف در شرح این حادثه آماده است به ما گفتگو کند. استاد کرامت شریپوف، معلومات جنایتکاری نمایندگان حزب خلقی دموکراتی تاجیکستان و ظلم آنها بالای مهاجران چگونه دسترسی شما شد؟ معلومات آنها که در رسما دیدید که نماینده‌های پارتی خلقی تاجیکستان در حقیقت دست به قانون شکنی روسیه سر دادن، یعنی دست به قانون شکنی که در حکومت روسیه دولت صاحب استقلال است. حتی وقتی صحبت ما می‌کردیم با نماینده‌های حکومت روسیه آنها در خنده میگن که چرا این کارا رو نمی‌کنن. حتی کشاده شوی چنین یک فیلیال خود در داخلی یکی از بازارهای کریمینالی روسیه که زیاده از 400 نفر تاجیک جریده بود با اون برادرای جانوفا در همان داخلی کشاده چنین یک بودن. اینا مقصدشون بود، حالا کشادن و با نام سعید بگ میرزایف اونگویا که یکی از نماینده‌های حزب خلقی و جانشین خود حاجی صمد عبدالرزاق را پیش میاد کردن که بریگادیر خیلی بزرگ است. این حادثه گذشت در یکی از کافه‌ها و رستوران‌هایی که هستن از طرف یک برادری تاجیک شده سجاد در کوچه یونیخ لنین سودام 115 با نام ستاری دوب و در تمام تلویزیون و رادیو تاجیکستان نشان دادن که مرحمت دین ما در روسیه امروز پارتی خلقی دموکراتی در تلاش آن است که به ملت خود دست در کند. یک شرمنده آور است، چون که میره در دولت روسیه حتی جمعیتی که هستن که میره خواهانکار کنند با حکومت آنها رو حرکت میکند از خود دور کند. گفتید که نمایندگان حزب خلقی دموکراتی با 2 نفر غارتگران تاجیک که در از خود کردن 9 میلیون روبل 400 نفر مهاجران تاجیک متهم میشوند همکاری میکنند. این همکاری در کدام شکل است؟ امروز هر روز اینا 700 روبلی به خود بریگادیرها مجبورات میسازند. دیگه 25,000 برای خریدن عربه که در همون مسائلی که دارد بازار سودا کار بردن اونها رو بتونن پیش کنن که نمونن دیگه و از آن همین 3,000 همین یا که برای یاردن حزب خلقی لازم میشود یا که آنها را یاردن میکنن یا که حقوقای آنها پایمال شد دست خود را دراز مینمایند. از این یک سیستمی به فکر من این با پس زدن امروزی دولتداران تاجیکستان در سطح بلندی دولتی حساب میکنند.
چرا حزب سوسیال دموکرات نکرد که حزب اگرار نکرد اونها هم اعضای پارلمان هستند چرا حزب خلقی اومد من مثلا مرحمت بیارم من روزیم کار کنن همشون یاردان کنن یا مثلا 5-6 کاری جنایتی را کشوین اونا مثلا بگم بیاد سرد توجیه میکنید برادر از نماینده حزب خلقی هستی من همین عربه را برای چی 25000 میتیان میگیرم من در دولت تاجیکستان نالوگ میسپرم وقتی یه پولم پیشنهاد میکنم با تاجیکستان از اونجا شما ماده پرسنت کم کتی پرسنت اصیبه میگیره که علیز پرسنت میگیره اینم برای دولت است اینا پیش گرفتیم که ما جای خواب ما رفته بینید تو ما 5000 جای خواب داریم مثلا هر روز 700 فیلم برای چی میسپاریم مرده نیست برای مرده از ما پول میگیرن این همین شخص اگر این چورو دیده شود در اون حالت در خودتون جلسه که در خود رسیدن که مگذراندن مجلس گفت لازم نبود این بریگادی رو اونو که اثری این منبری کلام باید میگفتن که ما مرحمت تیاریم گفت زنیم ما گناه داریم از گناه خودم ما رو ببخشید از این روز با کاری نرزد مقاله پول لیکن چی کردن اینو آوردن آینه نیلگونی تاجیکستان ایشون بردن در تاجیکستان با خلق تاجیک زیاده پدر و مادر این مهاجرا رو با گمراه کرد این حکومت با روی با همین رو میخواد که آینده قشق نموندنی که عبور پس نمودنی خود ملت تاجیک است این رو جنبش مهاجران نه که در روسیه نباشد چیکار میکنیتون نباشد همین جنبش مهاجران نباشد کرامت شریف کی به داد اینها میرسد کی میرسد حتی دیگه کرده بینیتون در تمام سایت‌های اپوزیسیون امروز تاجیکستان سایت‌های در بگیم آزادگان رای آزادی توپکجی در همه جا یکم نقطه درباره فعالیت ما دیگر گام نمیزنه همه اینا رو ترساندگی همه در ترسان یکم چی نمیبره یکم موضوع رو پخش نمیکنن که اون چیزی که در سایت ما این یک دلیل هست این پیدایش است آینده ملت است ما با کسی بدی نمیخوایم ما با کسی اپوزیسیون هم نیستیم لیکن کاری ما از اپوزیسیون بالاتر است که ما پیشنهاد نمودیم با همراه یک این قضیه رو حل نماییم این چرا نمیشنن با ما صحبت کردن در سر نیست انا 16 سال حیات ما توجه پرزیدنت از نزدیکی دیدم پرزیدنت دولت تاجیکستان که روبری جنبش مهاجران 16 سال که هم یک دیپلمات تاجیکستان نه کمتر از 10 نفر مورد میشناسن این اگر ضرب زنید بر رایون و به همش چقدر عدد زیاده از 5 میلیون اهالی می که 1 میلیونی باید درجه باشد امروز میدونید که این روزنامه دارد اینا سامانه دارد اینا تلویزیون دارد اینا سخن اینا پیشروی آینده میده حکومت تاجیکستان چرا این کارو میکند تشکر استاد. از مهاجران دیگری که با این گونه حادثه ها یعنی جمع آوری مبلغ برای حزب خلقی دموکراتی تاجیکستان یا حکومت روبرو شدند خواهش می‌نماییم لطفاً به ما اطلاع دهند. شرح بیشتر این موضوع را در سامانه پیامنت یا سامانه حرکت مهاجران کاری تاجیک در روسیه بخوانید. روسیه کار اکثر شوراهای علمی را در تاجیکستان باز داشته است. این تصمیم روسیه بعد تعجب نخست وزیر روسیه دیمیتری مدودف از تعداد زیادی نامزدهای علم در تاجیکستان صورت میگیرد. آن وقت در یک ملاقاتش با عالمان در شهر سن پتربورگ مدودف گفته بود: هیچ چیزی بد گفتنی نیستم ولی همچون فکت بیان میکنم. از روی شماره دادن عنوانهای علمی دانشگاه ملی تاجیکستان و اکادمی تحصیلات تاجیکستان در جای اول و دوم هستند. در سال 2015 در هر یکی از این دانشگاه ها 40 رساله نامزدی و دکتری حمایه شده است. سر این مسئله باید فکر کرد. ایرینا کریمووا نایب پرزیدنت اکادمی علوم تاجیکستان روز 21 نوامبر بر رسانه‌های محلی گفته است کار شورای علمی این پژوهشگاه با تصمیم کمیسیون عالی اتستاسیونی روسیه روز 14 نوامبر قطع کرده شد. با قطع کار شوراهای علمی دفاع کردن رساله‌های نامزدی و یا دکتری از روی رشته پداگوژیک در این پژوهشگاه ناممکن شده است. مدرک‌های عالمان تاجیک را حالا کمیسیون عالی اتستاسیونی روسیه صادر و کار شوراهای علمی و اعضایش را نیز این کمیسیون تصدیق می‌کند. در صورت لغو این تصدیق کار شورای علمی قطع می‌شود و عنوانجویان امکان دفاع رساله‌های علمی را از دست می‌دهند. طبق یک پیشنهاد حکومت کشور درباره تغییر و الوه‌ها به کودکس حقوق ویرانکنی مأموری منبع دلخواه شهروند در دلخواه وقت میتواند از 1000 تا 5000 سومانی جریمه بندی شود. این طرح تغییرات پیش بینی کرده است هر نفر چی انفرادی و چی منصبدار در صورت اجرا نکردن طلبات قانونی پیشوای ملت جریمه بندی خواهد شد.
ҳаҷми ҷарима барои нафарони инфиродӣ аз 20 то 40 нишондиҳанда ва барои мансабдорон аз 80 то 100 нишондиҳандаро ташкил медиҳад. як нишондиҳанда тибқи қонуни чанде пеш қабул шуда сар аз 1 январи соли оянда 50 сомонӣ аст. яъне ҳар нафари инфиродие ки талаботи қонунии пешвои миллатро иҷро накард аз 1000 то 2000 ва шахси мансабдор аз 4 то 5000 сомонӣ ҷарима хоҳад шуд. бинобар ин ки давоми 24 соли ҳукмронияш ҳеҷ талаб ё амри пешвои миллат талаботи ғайриқонунӣ эътироф нашудааст, мешавад хулоса кард ки минбаъд ҳам як чунин талабот аз тарафи ӯ сар нахоҳад зад. аммо иҷрокунандагони талабот ё аниқтараш иҷронакунандагони он ба мушкил мувоҷеҳ хоҳанд шуд. чун масалан дар мактаб хуб нахондани фарзанд ҳам метавонад чун иҷро накардани талаботи қонунии пешвои миллат талаққӣ шавад ва волидон ҷаримабандӣ шаванд, зеро ин талаб ё амр аз тарафи ҷанобашон садо додааст. аммо ба назар мерасад қонуни нав барои боло бурдани мавқеи пешвои миллат кашф нашуда бештар ҷанбаи иқтисодӣ дорад. иҷро нашудани нақшаи буҷа ва то рафт кам шудани ҳаҷми даромадҳои андозӣ масъулинро водор кардааст ҳарчи бештар дар фикри ҷаримабандӣ шаванд. тибқи иттилои маркази ҳавосанҷӣ бо омадани боди сибирӣ ҳаво якбора сард шуда борони шадид ки барфро дар пай дорад пешгӯӣ мешавад. барфрезӣ то 23 ноябр идома хоҳад ёфт. 23 ноябр ҳаво мӯътадил гашта сардии ҳарорати ҳаво меафзояд. 3 рӯз қабл кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи шаҳрвандии тоҷикистон аз сард шудани ҳаво ва резиши борону барф ҳушдор дода буд. бозрасии давлатии автомобилии тоҷикистон бошад ахиран аз ронандаҳо даъват кард воситаҳои нақлиёти худро барои истифодабарӣ ба фасли зимистон омода намоянд. як хонандаи паёмнет аз ноҳияи ҳамадонӣ деҳаи меҳнатобод навиштааст: ду рӯз шид ки дар тоҷикистон барф задестай, мактаб хунук. ду бача дорум, 3 таи дига ай акам ҳар кадомша маълимои мактаби рақами 26 мега ҳезуму тапак биёрен. то баҳора дар хона ҳичи намемона, охи ба мактаб тапак бурдан айбай. акнун мухтасар аз хабарҳои минтақа ва ҷаҳон. раҷаб таyyib эрдуғон раис ҷумҳури Туркия рӯзи якшанбе бо ишора ба анҷоми гуфтугӯ миёни мақомоти Туркия ва Русия барои пайвастани кишвараш ба созмони ҳамкории Шанхай гуфт Москва ваъда додааст ин мавзӯъро ба таври комил баррасӣ кунад. тибқи иттилои чанде аз расонаҳои русӣ дар шаҳри Воронежи Русия зиёда аз 50 нафар даст ба тазоҳурот зада аз мақомот талаб карданд ки Русия аз иштирок дар ҷанги Сурия даст кашад. тазоҳургарон аз мақомоти давлатӣ хостанд пули буҷаро ба ҷои амалиёти ҳарбӣ дар Сурия дар бахши тандурустӣ, маориф ва фарҳанги кишвар харҷ кунанд. русия аз моҳи сентябри соли гузашта дар Сурия амалиёти ҳарбӣ баргузор мекунад. бино ба ҳисоби хабаргузории РБК ин амалиёт токунун 60 миллиард рубли буҷаи Русияро хӯрдааст. Барак Обама президенти Иёлоти Муттаҳидаи Амрико ва ҳамтои русаш Владимир Путин дар ҳошияи саммити Осиё ва Уқёнуси Ором дар Лима ҳудуди 4 дақиқа табодули назар кардаанд. ин нахустин дидори Путину Обама баъди пирӯзии Доналд Трамп дар интихоботи Иёлоти Муттаҳидаи Амрико ва охирин суҳбати Обама ба ҳайси президент бо Путин аст. ба иттилои Кохи Сафед Обама аз Путин даъват кардааст то Русия масъулиятҳояшро дар доираи қарордоди Минск оид ба ҳалли низоъ дар шарқи Украина иҷро кунад. бинандагони азиз, инҷо ба поёни барномаи хабарии Паёмнюз расидем. шарҳи муфассали хабарҳои моро аз пойгоҳи хабарии Паёмнет, гузоришҳо ва видеои моро аз YouTube пайгирӣ намоед. бароятон хабарҳои хуш ва сурури зиндагиро таманно дорем. то бахшҳои навбатӣ хайр, худо ёру ёваратон.